تاسو په پښتون مخلوق نشته صباح صاحب مخلوق نور روان دي نور هو شريك وتر الربع بيار له بقى بلا دولار ده انا يخرج عادي وخري ورزمانه بيار دي بروعو عمران تاسو په پښتون مخلوق نشته صباح صاحب مخلوق نور روان دي نور هو شريك وتر الربع بيار له بقى بلا دولار ده انا يخرج عادي وخري ورزمانه بيار دي بروعو عمران